مراگش درشان ءَ ما شمارا وش اتک گوشیں۔ مرچی مئے مہمان ایں ڈاکٹر رحیم مہر بلوچ۔ ڈاکٹر رحیم مہر بلوچ لبزانک ءِ پڑا دیریں بندوکیں، شاعری بہ بی، آزمانک بہ بی، پٹ ءُ پول بہ بی، رجانک بہ بی، ءُ آئی ءِ گوں وانگ ءَ بندوکی، بلوچستان یونیورسٹی ءِ چیئرمین بوتگ ءُ مروچاں گوادر یونیورسٹی ءِ کنٹرولر ایں۔ ما وتی دیوان ءَ رحیم مہر صاحب ءِ گوما لبزانک، وانگ ءُ زانگ، اے بنگپانی سرا تران کنیں۔ جی سر، ما اولی جست گوں تو یک روایتی یے، بلے اے جست کنگ الم ایں کہ تو وتی وانگ ءِ سفر ءِ بابت ءَ کسانیں سرپدی یے بدے۔ جی منوار، درستاں چہ پیسر ما شمئے درشان ءِ ٹیم ءِ منواراں کہ شما منارا اے شرپ بخشاتا ءُ مرچی وتی دیوان ءَ مہمان زرتا۔ گڑا منی چوش کہ وانگ ءِ سفر چو دراج بریں سفرے، بلے اگاں گونڈگری ءَ گوں ما گپ بجناں گڑا ایش انت کہ ما چو کہ یک گریبیں لوگے ءَ گوں سیادی بیتا، ما ریگولر ونت نہ کرتا۔ اسکول ءِ زمانگ ءَ چہ بگر داں کرگا نوں کہ ما پی ایچ ڈی آں، گڑا منی وانگ کہ استیں ریگولر نہ بیتا۔ ما شاید کمو شش ہپت کلاس تک ونت کتگ ات، پدا ما برجاہ داشت نہ کو، بلے چونکہ یک حبے بوتا، یک شوقے بوتا، ہمے حب ءُ شوق ءِ وسیلہ ءَ چہ ما میٹرک ہم پرائیویٹ کرتا، ایف اے، پدا بی اے، پدا ایم اے، پدا ایم اے ءَ چہ پد کہ استیں ما وانینگ ءِ شعبہ ءَ گوں بندوک بیتگیں۔ گڑا ہمے رنگ ءَ ما وتی ایم فل کرتا ءُ پدا پی ایچ ڈی چہ بلوچستان یونیورسٹی ءَ کرتا۔ تو گوشت کنے کہ اے سفر کہ استیں حب ءِ، شوق ءِ، ذوق ءِ کہ استیں سفرے بیتا، پمشکا منا دانکہ اے حد ءَ آرتگ ءُ سر کرتگے۔ چونایا باز مردمانی دیما یک آئیڈیلے بی، تئی دیما چوشیں آئیڈیلے بوتا کہ ما اے وڑ بہ باں؟ جی ہو، آئیڈیل چوشکہ مئے کسانی ءُ ورنائی کہ استیں کراچی ءَ گوستگاں، گڑا ما گلیمار ءَ بوتگاں ءُ گلیمار ءَ کہ استیں یک مزن نامیں بلوچی ءِ شاعر ءُ ادیبے واجہ مراد ساحر بیتا۔ ءُ مراد ساحر ہم چوشکہ سکا وانندہ مردمے نہ بیتا، بلے گوں زبان ءُ لبزانک ءَ آئی حب ءُ شوق ءُ نامداری، گڑا ما کسان بوتگیں، ہمودا چہ ہمائی ساہگ ءَ ہم رستگیں۔ گڑا مراد ساحر مئے واستہ یک آئیڈیلے بیتا، پدا صبا دشتیاری بوتا۔ ہمے رنگ ءَ کراچی ءِ ایندگہ ادیب ءُ شاعر کہ استیں بوتگاں، اے مئے واستہ آئیڈیل شخصیت بیتگاں، ما ہمشاں چہ انسپائر بیتگیں۔ وانگ ءِ نیمگا ہم مارا گیشتر ہمشانی نزیکی ءَ آرتا، تو ایشی ہمراہی ءَ کہ استیں زبان ءُ لبزانک ءَ گوں کہ دوستی ءِ، اے ہم اشانی نزیکی ءِ سوب بیتا۔ یک ایش کہ تو پٹ ءُ پول کنگ ءَ ئے، پٹ ءُ پول ءِ بازیں کار کتگاں ءُ دیما آورتگاں۔ ملا فاضل ءِ سرا پٹ ءُ پول کتا، مراد ساحر ءِ سرا پٹ ءُ پول کتا، بلوچی قصہانا چتا ءُ نزارتا، پٹ ءُ پولی کارے کرتا، اور رجانکاری سرا ہم تو پٹ ءُ پول کتا ءُ پی ایچ ڈی کتا ءُ پدا کتاب دیما آورتا، اور چو غزل سرا ہم پٹ ءُ پولی یک جوانیں کارے دیما آورتا، نبشتانک ءُ پیپر انگہ بین انت کہ آ بھی پٹ ءُ پول صورت آتکگاں۔ بلے ہما کجام کار بوتگ کہ آئی ءِ پٹ ءُ پولی کار کجام بوتگ کہ آئی ءِ کنگ ءَ ترا باز وشی بوتگ کہ شریں کہ اے کار من کو؟ جی ہو۔ چوشکہ مئے بندات چہ ساچشتی لبزانک ءَ بوتا، بندات ءَ ما شعر گوشتا، آزمانک گوشتا، بلے وہدے کہ ما شاہدربرجاہاں گوں بندوک بیتگیں، وانینگ ءِ کار ءِ نیمگا آتگیں، گڑا ما سما کرتگ کہ بلوچی ءَ ساچشت ءِ ہمراہی ءَ پٹ ءُ پول ءِ ہم سک باز لوٹ ءُ ضرورت استیں۔ ہمے کہ استیں سماہ ءَ یا احساس ءَ کہ استیں مارا پدا پٹ ءُ پول ءِ نیمگا آرتا۔ اے درگت ءَ ما، منی ہیالاں ڈاکٹر گل حسن ءَ خاص طور پہ آئی نام ءَ گرگ لوٹاں کہ آئی ءَ مارا رمات ءَ کہ استیں بلوچی ءَ گیشتر ساچشت ءِ ہمراہی ءَ کہ استیں پٹ ءُ پول ءِ زبان ءُ لبزانک ءَ را کہ استیں ضرورت ایں۔ نی ہمے سوب بوتگ کہ ما اے فیلڈ ءَ آتگیں اور ہر جاگہ کہ ریسرچ گیپ سما کرتا کہ آہا ہما ہما میدان ءَ کہ کار نہ بوتا، کار کنگ ءِ کہ استیں لوٹ استیں، گڑا ما کوشش کرتا کہ ہمانگو ہما پڑ ءِ تہا کہ استیں کار بکنیں۔ چونا پٹ ءُ پول ءِ کار کہ استیں سکیں گرانیں کارے، چو ارزان نہ ایں۔ اور پدا دومی ایش انت کہ پٹ ءُ پول ءِ کار ءَ را مئے معاشرہ ءِ توکا آ رنگ ءَ دلبڈی یا پذیرائی ہم نہ رسی۔ اے چوشیں کار نہ انت کہ استیں تو بلاہیں کارے بکنے، تحقیقے بکنے، پدا چو نامدار بہ بئے شاعرانی وڑا، آزمانکارانی وڑا، یا کہ استیں گدار نویسانی وڑا، ایشی ءَ انچو پذیرائی نہ رسی۔ پذیرائی نہ رسی، بلے ارزشت اشانی باز ایں۔ بگندے باز مردم تو مرچی اگہ پٹ ءُ پولی کارے کنے، آ ایشی ءَ مرچی ارزشت مداں، بلے ہمے پٹ ءُ پولی کار کہ استیں تئی باندات ءِ آیوکیں پدریچ ءِ مزہیں کہ استیں ڈکے دردیا کہ استیں اتک انت گوں۔ تئی اے جست کہ کجام کار ءَ گیشتر ترا پٹ و پولی کارا گیشتر کستیں وش اتکا یا وش بیتا۔ گڑا چوش کہ ما بندرا منی نزیکی گیشتر گوں شاعری آ ایں۔ ما کہ وتی ایم فل ءِ تھیسز لکھتگا گڑا دستونک ءِ سرا ہا۔ دستونک ءِ سرا چدو پیسر مئے گورا پٹ و پولی کار نہ بوتگا او اشی ءِ کسے تاریخ راست نہ ات۔ اے منی شوق ات ہم، حب ات ہم اور وت ہم چونکہ ہمے شعبہ ءَ گوں سیادی استا، پمشکا شاعری ءِ تہا کسے پٹ و پول کنگا منارا گیشتر کسے تو گوشت کنے کہ مزا اتکگا یا وش بوتگ اتاں۔ و انگا بھی منی کار کسیں فکشن ءِ سرا ہم لہتے پٹ و پولی کار کرتا و دگہ لہتے کریکٹرانی سرا، بلے انگا ہم منی واہش گیشتر کسے شاعری نیمگا ایں، اوب شاعری نیمگا ایں۔ دیمترا ہم اچیں واب و ارمان استنت کہ بلوچی نوکیں شاعری ءِ بازیں اچیں پانات استنت کہ آ دنیگتا درجنگ لوٹاں و من لوٹاں ہمایانی سرا کار بکناں۔ یکے و ایشی کہ شما سید شناسی سرا کتاب چاپ کتاں، 12 کتاب آیگ و اشانی پروگرام کنگ و ای خیال شمارا، ای خیال چون اتک کہ شما ای وڑیں کارے سید سرا بکنے؟ جی، اے چونا واب قول صبا دشتیاری کہ شو واب گندگ لوٹی۔ گڑا چوشیں بازیں انچیں واب استاں کہ ما وتی دیدگاں کماتگاں۔ سید شناسی واب ہم دیریگیں یک وابے کہ من و اے آر داد صاحب ہمودا کوئٹہ ءَ اے واب کہ استے من دیستگ ات۔ چوشکہ ادا سید ہاشمی اکیڈمی ہم گوادر ءَ استیں، بلے چو ما سما کرتگ کہ آ رنگ ءَ کہ شر کار کنگ لوٹی، آ رنگ ءَ کار کنگ ءَ نہ اتاں، گڑا لہتے آئیڈیاز مئے گورا آتگ اتاں کہ سید اکیڈمی ءَ را بحال کنگ ءِ واستہ اے رنگی لہتے کار کنگ بہ بی۔ اے آئیڈیا ہما ٹیم ءَ مئے ذہن ءَ آتگ ءَ، بلے چوشکہ مئے دزرسا نہ ات تو ادے واکدار دگر اتاں، گڑا اے آئیڈیا ءَ را ما ہمودا وتی شعبہ بلوچی ءَ برتگ ات۔ آئی پژدر اش ات کہ یک کرگیں بلاہیں کارستے سید ہاشمی ءِ وڑینے کہ آئی ءَ وتی سرجمیں زندگی پہ بلوچی ءَ کسے ببا داتہ، قربان کرتہ، ندریگ کرتگ۔ نوں آئی ءِ کہ کار استاں، آئی ءِ زبان زانتی ءِ سرا کاراں، آئی ءِ ردانک ءِ کاراں، آئی ءِ شاعری ءِ کاراں اور ہسٹری ءِ سرا کسے آئی ءَ کار کرتگ۔ اے کاراں علمی اور اکیڈمک بنیاد ءَ کسے چارگ و تپاسگ نہ بیتگ۔ آئی سرا کار بوتہ، یات دیئے لہتے مردماں کار کرتہ، بلے سرجمیں رنگی ءَ اکیڈمک رنگ ءَ کار نہ بیتگ ءَ۔ و ہمے ریسرچ گیپ ءَ را یا ہمے کمی ءَ را سما کنان ءَ مئے گورا آئیڈیا اتکگ ات کہ سید درجنگ بہ بی، سید ءِ سرا کسے کار بہ بی، آئی ءِ کار دیما آرگ بہ باں، علمی اور تحقیقی رنگ ءَ کسے پد جنگ و دیما آرگ بہ بی۔ ما، اے زبردستی کہ اے وڑیں کارستانی سرا شما کار کنگ ءَ۔ او دیمترا چشیں واہگے ہست کہ کسی سرا یا چیزے سرا، یک بنگپے سرا اے وڑیں پروجیکٹے پدا شما بکنے، بندات بکنے؟ جی، ما اے سید ءِ سرا کہ مئے کار بیتگ ات، گڑا ادا مئے گورا اے آئیڈیا مئے گورا آتگ ات کہ بایدیں اے یک شناسی کہ آ یا زانتی، چونکہ سید زانتی یا سید شناسی بیتا، گڑا اے درچار ءَ دیما برگ بہ بی۔ مئے کہ اولی ارائے کہ جدید شاعری کہ مختلفیں نام، مزنیں نام دراہی زمانگ ءَ پیدا بوتگاں، چوشکہ عطا شاد ایں، مراد ساحر ایں، محمد حسین عنقا ایں، یا دگہ ہمے روئے کسیں دگہ مردم کہ استیں استاں، اشانی سرا یا یک ہر سال کسیں یا ہمے رنگ پروجیکٹ صورت ءَ کار کنگ بہ بی۔ ایشی ءَ چہ اے فائدہ بوت کنت کہ ہر یک کریکٹری بابت ءَ تو بازیں ڈیٹا مواد کسیں یکجا کت کنے، بازیں تحقیق کسیں بوت کنت گوں، بازیں نوکیں تنقیدی کسیں آئیڈیاز دیما اتک کننت گوں۔ اے واب دنیگتا ہمودا پشکپتا۔ مئے ایندگہ سنگت کہ استیں منی ہیالاں عطا شاد ءِ حوالہ ءَ چہ، عطا شناسی ءِ حوالہ ءَ چہ کار ہم کنگا ہاں۔ اچھا، اے زبردست ہے۔ اور دومی ایشی کہ ما، تئی یک کتابے نوکیں اتکا رجانک، قصہی رجانک ءِ سرا تو کار کتا۔ اے قصہی رجانک کہ بلوچی قصہی لبزانک ءِ رجانک۔ اے کتاب ءِ تہا تو گیشتر ناول یا آزمانک زرتگ و پدا آنی گوں اصلاں گوں دیم پہ دیم کتگ یا کہ دومی زبان ءَ چہ کہ رجانک بوتگ اتکگ مئے کسر بوتگ۔ تو اے چون دیستہ، بلوچ ءَ رجانک چون کتہ؟ اشی ءِ ما کہ تکنیک یا ازم ءِ رجانک چون بوتہ، داں بلوچ کرا چون ایں؟ جی ہو۔ ایشی ایش انت کہ منی اے کار و چوناہا قصہی لبزانک ءِ رجانک ءِ راجدپتر و ربیت ءِ سرا ایں۔ بلے اے میان ءَ کہ استیں ما سرجمیں رنگی ءَ بلوچی ءَ را چارتہ کہ بلوچی ءَ ایوک ءَ قصہی لبزانک نہ، شاعری ءِ رجانک چون بیتہ، کسے نان فکشن ءِ رجانک چون بیتہ، زانشی رجانک چون بیتہ، مذہبی رجانک چون بیتہ۔ گڑا اے حوالہ ءَ ما بچاریں تہ بلوچی ءَ کہ استیں رجانک ءِ ربیت چوناہا و کوان ایں۔ مئے گورا ہما ٹیم ءَ کہ وہدے انگریزی نوبت ءَ، وہدے انگریز کہ کاہاں بائبل ءَ ترجمہ کنگا لگاں بلوچی براہوئی ءِ تہا، تا آئی ءِ پد کردا مکتبہ درکانی ڈاڈر ءَ کسے جوڑ بی، گڑا اودا مذہبی رجانکانی بلوچی ءَ براہوئی ءَ یک مزنیں موادے کسے دیما کئیت انگو۔ بلے لٹریچر ءِ رجانک نوکیں لبزانک ءِ 52 ءَ چہ پد کسے مئے گورا دیما آئیگا ایں۔ نی مئے گورا اے کستیں ابتدائی زمانگ ءَ ما گندیں کہ یک میلی صورت ءَ دیما کئیت انگو۔ مئے کہ بنداتی زمانگ ءَ کہ ہما کہ رجانکاراں یا نبشتہ کاراں، آ چوش کہ یک خاصیں لبزانکی لیکہی ءَ گوں بندوک باں، جو دیمروی پسند گیشتر رائٹر بنت انگو۔ آ زمانگ ہم انچینے بی، مئے سیاست، مئے کسیں ادب، درا کسیں لیفٹسٹ نیمگا یعنی رجحان بیت انگو۔ پمشکا ابتدا ءَ کہ مئے گورا رجانک ءِ روایت کئیت انگو، گڑا اود لیکہی یک وابستگی نزدیکی بیت انگو۔ گیشتر کستے ہما لٹریچر مئے گورا رجانک کنگ باں کہ آ ترقی پسندیت ءَ گوں یک وڑے نہ وڑے ءَ سیادی دارنت گوں۔ پدا اے درچ مئے گورا کسے دیما روان کنت گوں اور مئے گورا گیشتر ٹرینڈ کہ استیں ہا قصہی لبزانک ءِ نیمگا بی۔ شاعری ہم کم کم رجانک کنگ بی، بلے گیشتر قصہی لبزانک ءِ۔ پدا اے ٹرینڈ مختلفیں زمانگاں، مختلفیں دور و باریگاں ما گندیں جتا جتاہیں مکتبہ ءِ کستیں ڈیٹا آناں بلوچی ءَ رجانک کنگ و دیما آرگ بی۔ نی مئے گورا قصہی لبزانک ءِ رجانک ءِ روایت ایں، آ روچ پہ روچ کسے توانا تر بوگا ایں، شتریں رنگی ءَ دیمروی کنگا ایں، ماسٹر پیس کسے دنیا جہان ءِ ہما کہ نویسگ بوتگاں، آ ہم رجینگ بیگا آں۔ اور دومی نیمگا کسے ما گندیں کہ ہما کہ اہم ترین رجانک ایں، ہما کہ یک زبانی ءَ را اکیڈمک دروشم داں، آ زانشی رجانک ایں۔ نی زانشی رجانک ءِ ٹرینڈ کسے مئے گورا سک باز کم ایں۔ ہمے سبب انت کہ مئے گورا کستیں، مثلاً تئی زبان اکیڈمک زبان کسے جوڑ نہ بیگا ایں۔ تئی گورا فلسفیانہ رجانک بہ باں یا کسے سائنس یا کستیں منطق ءِ یا کستیں ایندگہ شعبہ کستیں جتا جتائیں استاں، اودا تئی گورا ٹرینڈ نیست ایں۔ آئی ءِ یک ریزن ایش انت کہ تئی گورا من سرپد باں کہ گالبند سازی نہ بیگ ایں۔ ظاہر رجانک ہر شعبہ ءِ وتی وتی جتائیں گالبند بنت گوں۔ تئی گورا گالبند سازی ءِ ٹرینڈ ءِ نزور بوگ ءِ سبب ءَ چہ زانشی رجانک ہم کسے کم بیتا گوں۔ اکیڈمک، تخلیقی رجانک تئی گورا باز جوانیں رنگے ءَ دیمروی کنگا ایں، بلے زانشی رجانک ءِ کسے تئی گورا باز کمی گندگا کئیت ایں۔ زانشی رجانک ءِ کمی واقعی اے ما مارتا۔ بیا کہ چونکہ تو غزل ءِ سرا ہم کار کتا۔ بلوچ ءِ نوکیں ادب کہ نوک گوشگا ایں، ورنا گوشگا انت، ایشی ءِ شاعری ءَ باز وقت ءَ گمان بی کہ زبان بلوچی اوں بلے ہیال درآمدیں۔ چونکہ بلوچ وتی کلاسیک یا کہ ادا وابستگیں کہ من ہما انجیرم پتن تاکے یا کہ گرانی ءِ سبزیں کہیر، سبزے و سیاہ تاک نہ بئے یا تو چو منی ایوک ئے۔ بلے نوکیں غزل ءَ گیشتر، ما چونکہ گیشتر نہ چاریں، نوکیں غزل کہ نوکیں نظم بہ بی چاہے جدید، آ بھی ہمے بیگانگی تہا گوزگ ءَ ایں۔ گمان بی تو ای فیلڈ چارتا، خاص کر غزل چارتا، بلوچ وتی کلاسیک ءَ سستا، نوکیں نسل سستا یا نہ، انگہ وابستگی ہست انت، تو چی گندے چیا؟ اچھا، تئی گورا کہ جتائیں تہرانی کہ تو قصہ کنگا ئے نا، غزل کنی ئے یا نظم کنی ئے، آزاد نظم بہ بی یا نثری کسے نظم بہ بی، بندرا اے تہر کستیں تئی گورا نوک آں۔ تئی کلاسک شاعری ءِ گنج و سک باز قدیم ایں، کوان ایں، بلے تئی گورا اے تہر کہ استاں، اے ہمیشاں کہ دگہ زبانانی وسیلگا چہ تئی گورا اتکگ انگو۔ ظاہر ایں یک تہرے کہ کئیت ایں، آ وتی ہمراہی ءَ آ تانا وتی ہیئت ءَ نیاری، وتی فارم ءَ نیاری، وتی پجیگ ءَ دگہ ہم لہتے روایات، لہتے ہمراہ کنت و کاریت ئے گوں۔ نی ابتدا ءَ تئی گورا کہ غزل ءِ روایت ایں تو بچارے بنداتی غزل کہ استیں، درآمدیں ترا دروشمی ءَ گندگا کئیت ایں۔ بلے چوش نہ ایں کہ استیں اے تہر کہ تئی گورا اتکگاں اور پدا اشاں وتی کلاسیک ءَ را سپا کہ استیں یلہ داتا، چو نہ ایں۔ تئی گورا کہ استیں مثلاً، اگاں غزل ایں، تئی غزل ءَ اگاں تو سید ءِ گورا بگند، ہمے غزل ءَ تو کہ استیں ساحر ءِ گورا، کریم دشتی ءِ گورا کہ استیں بگندے، یا دیمترا ہمے پدریچ کہ روان بیتگاں۔ نی تئی کہ سوال ایں منی ہیالاں اصل اش انت کہ تخلیقی زبان ہمیچو کہ دیمروی کنان کنتیں، آئی ءِ زبان ءِ بیانیہ ہم کسے مٹ بیتیں گوں۔ نی مرچی نی المیہ اش انت کہ اے نوکتریں، اے بیستیں سالاں توکا یا 30 سال توکا تئی گورا کہ شاعری بوتا، نظم ءِ صورتا یا غزل ءِ صورتا شاعری بیتا، ایشی ءِ آ رنگ ءَ نگد کس دیما نیتکا۔ نی پمشکا اے کنفیوژن یا اے خیال کہ تئی شاعری چہ وتی کلاسیک ءَ سستا یا کلاسیک ءَ گوں ہمگرنچ بہ بی، آئی زبان کسیں لازم ہما زبان بہ بی کہ چاکری آدے بیتا یا ملاہاں کسیں انچو شعر گوشتا ہما رنگ ءَ شعر بگوشی، تہ اے یک منی ہیالاں کام خیالی یے بوت کنت گوں۔ تو پارسی ءِ مثال ءَ بزیر۔ پارسی کسے مرچی حافظ ءَ چہ، سعدی ءَ چہ مرچیگیں پارسی کسے شاعری چچو گستا ایں، چچو نوک ایں، آئی توکا آئی زبان ءِ کسے اسٹرکچر چچو کسے بدل بیتا گوں۔ ہمے رنگ ءَ بلوچی شاعری ہم یک تاریخی پروسیسے ءَ چہ گوستا۔ نی تاریخی پروسیسے ءَ چہ کہ گوزی گڑا آئی بیان رنگ ءِ تہا، آئی لفظیات ءِ تہا، آئی تراکیبانی تہا بدلی ہم کسے کئیت ایں گوں۔ اے درآمدی ءِ کہ تو نیمگ ءَ اشارہ کہ کنگا ئے، منی ہیالاں اصل ءَ اے درآمدی نہ ایں۔ اے کہ شاعری ءِ کہ رنگ و دروشم کسے گپتا، ایشی گیشوار کنگ نہ بیتا، ایشی نگدی کسے ہما تپاس کسے نہ بیتگاں گوں۔ بگندے باز مردم کسے بیراہاں کپتا، بلے مجموعی صورت ءَ من سرپد باں کہ تئی غزل ہما کہ تئی گورا بندات بیتا، ہما نظم کہ بندات بوتا، آ یک تسلسلے ءَ گوں دیما روگا ایں اور اے تسلسل کسے یک ابرمی تسلسلے۔ ایشی توکا الم کسے زبان ءِ تہا، بیان ءِ تہا کسے چینج کئیت ایں گوں، بلے ایشی مراد قطعاً ہے نہ ایں کہ وتی روایتاں چہ سستا۔ تو سر، ما تو نگد ءِ بارو ءَ گپ جا کہ مئے کرا گیشتر ہمے زنگ جنگ بی کہ بلوچی ءَ نگد نیست ایں یا نیستی حساب ایں۔ کریم دشتی، پدا سید ایں، سید کمو کار کن، پدا چکاسنگ ءِ والا کتاب دیما کئیت۔ سید ءِ خیر کتاب باز دیرن دیما کئے۔ اور کریم دشتی ایں، ڈاکٹر اے آر داد ایں کہ نگد کنگا ایں یا کہ صدیق آزاد ایشاں نگد کتا۔ بیا کہ اے سفر دیما نہ شتا، بگپت مردماں کہ اے سفر دیما روگا نہ، ایشی سبب چی ایں؟ آ کجام چیز ایں کہ مئے کرا نگد ءَ را دیما روگا نہ لگائیں؟ بچار نگد واقعی اے گپ راست ایں کہ اے ہما رنگ ءَ کہ مئے گورا ساچشت ءَ دیمروی کرتا، نگد ءَ آئی ءِ ہمراہداری کت نہ کتا، اے گپ راست ایں۔ نوں نگد ءِ دیمروی نہ کنگ ءِ یا اوشت آماچ بئیگ ءِ کہ تو سبباں گوشگ ءَ ئے، ایشی منی ہیالاں سمپلیں دو سبب کسے بوت کننت گوں۔ یکے و کسے تئی تب ءِ، بلوچ ءِ تب ءِ۔ بلوچ کستیں ایراد ءَ سگت نہ کن۔ جی۔ نگد کسے نہ سگگ ءِ یک کستیں ہما کہ آئی ءِ یک سائیکی استیں، یک سببے ایش ہم بیت کن کہ پلانا بد با، پلانا کستیں، اگر راستیں گپا بکنے، راستیں دروشما دیما بیارے۔ انی ایشی ایگزامپل ما اے رنگا دات کنیں کہ مبارک قاضی حیات بیتا۔ مبارک قاضی سرا نویسگ پرچا کم بیتا؟ پرچا مردماں کسے گپ نہ جتا؟ آئی طبیعت ءَ چہ، آئی مزاج ءَ چہ ہم مردم واقف بیتگاں۔ یک ریزنے و ہمیش انت کہ بلوچ کسے ایراد ءَ یا نگد ءَ کسے آئی تب چشینے نہ انت کہ آ بسگیتے۔ اور پدا دومی ہمے مروت بھی ہا، احساس ہا کہ یار اے پیر مردے، منی سنگتے، پدا ناراض مہ بنتے۔ دومی ایش انت کہ نگد چو اچے ارزانیں کارے نہ انت۔ اودا ظاہریں بازیں تھیوریز ہستاں، بازیں مکتب ہستاں، و آئی واسطہ ہمیچو ترا وانندہ بیگ لوٹی۔ یک تخلیق کارے وہدے کہ چیزے تخلیق کن، گڑا نقدکارا آئی ءَ چہ دو ہمینچو، سئے ہمینچو گیشتر کسے زانتکار بیگ لوٹی۔ نی اے رنگے کسے زحمت کشگ، وانگ، چوشیں مردم مئے گورا کسے کم آ، کہ نگد کم بیگ ءِ یک سببے ہمیش انت کہ بگندے کسے تئی گورا دننگتا آ کچے وانوک پیدا نہ بوتگاں یا دننگتا تئی گورا آ لیول ءِ مردم نیستاں، ہرچی کہ ہستاں آ وتی کاراں و کنگا ہاں، بلے سرجمیں رنگی ءَ ایشی ءَ کسے یک ہما تک ساچشت ءِ ہمراہداری بکن اور آئی ءَ کسے آئی قدر تعین بکنتے گوں، آ کچا کسے نگد پیدا نہ بیگ ءِ منی ہیالا ہمے دو ریزن بوت کننتے گوں۔ تو ما پدا یک جستے کن، چونکہ تو و چی تعلیمی ادارہاں یا کہ وانگ جاہاں گوں وابستگی مزنی استیں۔ ادا ہم تو پٹ و پول باز کنینتا، مردم پی ایچ ڈی کتا، ایم فل کتا، تئی چیر دستیا یا کہ ایم اے کرتگش۔ ایشاں کہ نوکیں نسل ءَ کہ کار کتا، ایشانی چاپ و دیما نیتکگ، بلے یونیورسٹی ءَ بگندے بہ باں، ریکارڈ و بنتش۔ اے چون ایں؟ مردمانی رجحان چون بوتا؟ مردمانی کار کنگ ءِ ما کہ سنچ زانت بوتا، چون بوتا؟ شر بوتا یا کہ نہ، مایوس کن بوتا؟ اگر راستیں گپا بکنے گڑا ما کہ وانگجاہاں ایز اے استاد گونیں گو، گڑا اودا پرز بکن یک بیچ اگہ کئیت ایم فل ءَ یا کسے پی ایچ ڈی ءَ کئیت اگہ 10 مردماں، گڑا آہاں ما اے رنگ ءَ بار کنیں کہ یک کسانیں آئین توکا یک طبقہ ہما بی کہ آئینی گورا یک عشقے ہا، یک شوقے ہا، یک پژدرے استیں گوں زبان و لبزانکا گوں وابستگی استیں تے۔ یکے انچینے کہ بے روزگارے، اوشی کہ منی گورا مستریں ڈگری بی، ما کسے دیمتر منی سے امکانے پیدا بی، نوکری بی۔ دگہ یک طبقہ ہمشیں کہ آ جاگہ منسلکیں، جاہے ٹیچریں، جاہے کارے کنگا ہیں۔ جی۔ اوشی کہ منارا ترقی رسیتیں۔ نی اے رنگا سئے ٹائپ کسے مردماں۔ نی ظاہریں یک مردمے کہ آتا وتی ترقی ءِ واسطہ، دیمروی ءِ واسطہ، یا بلکیں شی ما ایم فل کناں، منارا دگہ زر و کے چیزے رسیتے گو، آئی گورا آ رنگیں پس منظرے ہم نبی، کہ پژدرے ہم نبیتے۔ نی اے گوازینیتے، کار گوازینی۔ نی اودا اکیڈمک لاتے لاچاری بھی باں، باز انچیں لاچاریاں کہ تو اودا نشتگے، تی سپرویژن اگہ کار ہم کناں، تو داشت ہم کسے نہ کنی ہے۔ تو وتی وسا کنے، یک مردمی واسطہ تو جہد کنے، بلے تو چارے کہ آ لیول نہ، آ ہما لیول ہت کسے نہ کنتے۔ یکے و اے ٹائپ گا۔ بلے آیانی گورا کہ یک شوقے ہا، یک جذبہ ہا، اور اے ایشانی تعداد ہم کسے کم نہ۔ مئے گورا کسے کار بوتگاں، باز ارزشتی کار بوتگاں۔ ہما مردم کہ ما سما کرتا کہ اے واقعی کستیں ایشی را پژدرے ہا، اے کسے معاملاتاں سرپد بی، ایشی را بیسے کستے ہستیں گوں، اے کار کت کن، گڑا ما انچیں سرحال و بنگپانی سرا کار کنائینتگاں۔ پدا دگہ یک چیزے، مئے کسے چاروک بے حال مباں، آ اش انت کہ تئی گورا اے ٹرینڈ جند نوکیں۔ تئی اداریانی توکا نو چنت سال بی، مثلاً 10 سالے، 12 سالے، 15 سالے، تئی اولی مردم زینت ثنا ایں۔ ادا چہ کستیں تئی گورا کستیں اے جنریشن ءَ چہ کہ تئی گورا شروع بیگیں ریسرچ ءَ جند دارا۔ نی اے کمکیں سالان توکا ہم چو نہیں کہ استیں کار نہ بوتا، اسٹینڈرڈ کسے کار بوتا، معیاری کار بوتا، باز دیما اتکا۔ نی آ کہ چاپ نہ بیگیں، ظاہریں آ وتی کچا زانا، وتی کارے کچا زانا، بلے ادارہ کوشش کنگا ہاں کہ استیں جوانیں بنگپانی سرا اور اسٹینڈرڈ کسے کار بکنائینا، اے حوالہ چہ کستیں استادانی یا ادارہانی جہد کسے ستا کرزینا۔ استادانی جہد ستا کرزیت، بلے پدا یک دلپروشی مدام من دیستا کہ ورنانی توکا ایم فل کنگا یا ایم اے کنگا چہ رند کئیت۔ آئی ءِ سبب کہ روزگار نہ رسگ ءَ گوشنت۔ بلے بیا کہ مئے یونیورسٹیانی کہ آ بلوچستان یونیورسٹی بی یا اے دگہ بیت، اودا یونیورسٹیانی توکا جاور چون آں؟ اسٹوڈنٹ کہ نودربر یا کم بوانا یا گیش بوانا یا اشانی جاور مایوسی نیمگ واقعی روانا یا اناں، اے اشکا بس سوشل میڈیا گندگ بئیں گپ۔ نہ، اے راستی ایں۔ چا ہر مردمے کہ وانی اگا عشق شوق استیں گو، اللہ مائی گورا اے سوچ و فکر ہم بیتیں گو کہ منی اے ڈگری ذریعہ ہا چی منی اسر روزگار دروازگے کسے پچ بیتیں گو۔ انی لینگویجزانی جاور حال کستیں سکا نگیگیں جاور حال یا چہ لینگویجز گوزگیں، ایوکا بلوچی نہ بلکہ براہوئی بہ بی، پشتو بہ بی، پارسی کسے تئی گورا وانینگ بیگئے، نی و اردو ہم کستیں ہمے رنگیں جاور حال یا چہ گوزگائیں۔ ایشی سبب اش انت کہ جاب اورینٹڈ کسے نیاں۔ تئی واسطہ روزگار کسے ذریعہ نہ بیگائیں۔ یک زمانگے بوتا کہ کالج سائیڈاں لاتے پوسٹ اتکا، مردماں ایم اے کرتا یا ایم فل کرتا، یعنی واسطہ روزگار یک وسیلہ بوتا۔ اسکول سائیڈا ہم کستیں گوستگیں یک سرکاری اے بل پاس کرتگ اسمبلی ءَ چہ کہ اسکولاں بلوچی وانینگ بہ بی۔ بل و پاس بوتا، کسے بک ہم، ٹیکسٹ بک ہم بنائینگ جوڑ کنگ بیتگاں، بلے پوسٹ ایڈورٹائز کسے کنگ دنیگتا نہ بیگیاں۔ تا روزگار نہ بوگ ءِ وجہ ءَ چہ نو لینگویجزانی تہا، ایوکا بلوچی ءِ نہ، بلکہ ایندگہ لینگویجزانی تہا ہم وانگ ءِ رجحان کسے کم بوانے۔ اور اے سکیں کستیں ترسناکیں یک جاور حالے کہ دیمترا لینگویجزانی واسطہ بازیں جیڑہ کستیں ایشی ءَ چہ پیدا بوت کننت گوں۔ اے نو سرکار ءِ کار بی کہ وتی زباناں چون پاریزی، آیاں دیمروی دئیگ ءِ واسطہ چونیں گامگیج زیری، بلے ادا کہ انوگا ما گندگائیں کہ استیں ریاست یا ریاستی پالیسیاں توکا لینگویجزاں آ رنگی ترجیح دئیگ بیگا نہ، بلکہ ہرچی کہ ادارہ کارے آں، آہانی سرا ہم کستیں آ رنگی دلگوش آیانی نیست ایں۔ یکے ایشی کہ باز وقت ما چاراں ادارہانی زنگ جنگ بیتیں۔ بلوچی ادارہاں کہ یا کار کنگ آیاں۔ ادارہانی موقع پوشی کہ ما کار آئیں۔ بلے آ مہلوک گوشگائیں کہ آیانی کار چو مئے تبا نیاں یا کہ دلجمیں کار نیاں۔ تو اے سفر ءَ وت دیستا، ہمراہ بوتگے یا ادارہاں گوں وابستگی، بلائیں ادارہاں گوں وابستگی است، تو چون دیستے اے سفر ءَ را؟ منی ہیالاں ادارہ و کارا ہاں، ظاہرہ و کارا ہاں، مثلاً بازیں ادارہ ہمشاں کہ ما شمانی گپ ءَ اتیں کہ یونیورسٹیز آں، آیانی لمیٹیشن استاں۔ آیانی لمیٹیشن اے صورت ءَ استاں کہ آ ظاہریں اگر یک یونیورسٹی توکا یک ڈپارٹمنٹ یا ڈپارٹمنٹ کستیں، وتی ادارہ کستیں تابع ہیں، آئی محدود کار کنگ ءِ یک کسیں حدے استیں، وتی حداں توکا کار کنگ ءَ۔ دگہ مئے گورا ادبی ادارہ استاں مختلفیں نا کہ آیانا سرکار ءِ نیمگا چہ گرانٹ رسی، لاتے بغیر گرانٹا ہم کسے کار کنگا ہاں۔ ہواریں صورت ءَ کار و بوگا ایں۔ بلے یک چیزے کہ ما سما کنیں، اگر راستی ءَ گوں گوشگ بہ بی، گڑا تئی گورا لابینگ سک باز ایں۔ پسند و ناپسند ءِ کسے معاملہ استیں گو، لکیر کشوکائی کسے تئی گورا باز بیتیں گو، نی کسے آ دستے گے، کسے اے دستے گو۔ اے ٹرینڈ کستے نی گوستگیں چیزے سالان توکا ما گندے سک باز دیما اتکا اور ہمے چیزے آئیگا گوں نوں ظاہر ہے اسٹینڈرڈ ہم کسے تو لوز کرتا، نوں من ترا کہ دوست نہ کناں، تو منی کسے گڈ لسٹ ءِ توکا نہ ئے، تو لکیر ءِ اے دستے نہ ئے، تو اگاں ستر کسے شریں کار بکن، بلے من ترا را کسے یکے و مان نیاراں۔ پدا کسے تئی چیزانا ہم کسے من شما اشی اگاں چاپ نہ کناں کہ منی لکیر ءِ کسے مردم نہ۔ اے رجحان ءَ، اے ٹرینڈ ءَ یک کسے ما گوشت کنیں کہ ادارہ نزور کرتگاں یا ادارہانی کہ ہما معیار، ہما کہ اسٹینڈرڈ کسے بئیگ لوٹی یا کسے پچیں دلیا گوں ہواریں صورت ءَ کسے دراہیں مردمانا زورگ و کار کنگ ءِ کسے یک ٹرینڈ دیما بیاتکیں، اے رجحان ءَ کسے اشی ءَ را نزور کرتا۔ ما چونکہ ہمے درآمدی ءِ یک ایشی کہ لکیر کشگ ءِ تو گپ جا، ما شاعراں شموشیں، باز شموشتگاں، آنی نام ءَ پروگرام نہ بی، آنی آ یات کنگ نہ باں۔ چونکہ گل خان نصیر ایں، مئے نیمگا باز کم مردم ایشی ءَ، بلکہ شاعر مان نیار انت، باز گیشتر شاعر مان نیار، حالانکہ گل خان نصیر کو بلائیں ٹوہیں شاعرے کہ آئی ءِ ہما کہ ترقی پسند کہ چیا گوں بندوکی وابستگی بوتگ یا پیز گوما، پیز شاعری گوما یا جالب شاعری گوما نزدیکی بکنے کہ چارے گل خان نصیر و بلائیں شاعرے۔ بلے پدا ہوں اے نقد حسابا ما گل خان نصیر ءِ سرا نبشتانک، پٹ و پولی چیز، پٹ و پول بگندے بوتا، بلے نقد حسابا گل خان نصیر ءَ را مکران آ حسابا زورگا نہ۔ اے سبب چی باں؟ ادا منی ہیالاں تو اگاں کالی گل خان ءَ اگاں مثال مکنے گپ بکنے ما، جی۔ اگاں گل خان ءَ مہ مکنے، چہ گل خان ءَ اگاں تو کارے گڑا ایشیں کہ بگندے گل خان ءَ را اے واسطہ رد کنگ بی کہ گل خان یک نظریہ ءَ گوں بندوگیں کستیں، یعنی مقصدی شاعری، جی۔ ڈیڈیکیٹڈ کستے شاعری گوشی، پمشکا بگندے باز مردمانا اے تب کستے دوست نہ بیتگ۔ بلے بیا کہ عنقا ءِ گوما چون کنگا ایں ما؟ جی۔ آزاد جمالدینی ءِ گوما چے حال ایں؟ مرچی مراد ساحر ءِ کسے تو ناما گرے؟ مولوی خیر محمد ندوی ءَ را کسے یات کن؟ بیگ صاحب ءَ را و انی کہ شتا، بیگ صاحب ءِ ناما کسے کئے گرگا ایں؟ یا ہما کہ حیات آں، جی۔ انی عابد آسکانی کسے اسپتال ءَ کسے مرگ ءِ کنڈگا ایں، کئے آئی بابت ءَ کسے گپ جنگا ایں؟ یا دگہ مئے باز مردم انچین کسے استنگو۔ تہ اے رویہ مجموعی صورت ءَ ہر جا کسے دراہیں مردم انچو کسے ڈلگ چار کنگ بیگ ایں۔ چندے مردم استاں کہ یا ما معذرت ءَ گوں، بلے اگاں علاقائی بنیاد سرا ما مثلاً سید ءَ یات کنے، تربت کسے عطا شاد ءَ یات کن، بلے یوکا کسے واحد بزدار ہم کسے مئیگ ایں، اللہ بخش بزدار ہم کسے مئیگ ایں، اگاں آنگو شاعری بیگ ایں، ایرانی بلوچستان ءِ مردم ہم کسے مئیگ ایں۔ تہ ہما مجموعی یک کسے ہما یک راجی کنسپٹ کسے بہ بی، یا مجموعی سوچ، مجموعی فکرے بہ بی، آئی ءِ منی ہیالا کمی است انت۔ ایشی ءَ ما نزاناں ایشی ءَ را ما چون اے کمی ءَ را پورا کت کنیں، بلے اے نزوری کستے مارا را سما دنت ءُ گندگ بیگا ایں۔ ما یک جستے کناں کہ بلوچی ادب کہ نویسگ بوگ ءَ ایں، اے تئی راج ءِ، تئی زبان ءِ حقی نمائندگی کنگ ءَ ایں؟ منی ہیالاں بلوچی ادب چہ وتی بندات ءَ، اگاں تو وتی کلاسیک ءَ ہم ہوار بکنے گوں، گڑا کلاسیک ہم سرجم ءَ کستے تئی راجی تاریخ بیتا۔ ہمے رنگ ءَ تئی جدید کہ لٹریچر ءِ، آ ہم کستیں تئی سیاست ءِ ساہگ ءَ کستے ردگا ایں۔ تئی ابتدائی کہ لٹریچر ءِ، تئی لٹریچر تئی قومی کستیں عصری جیڑہاں زورگ ءُ کستے دیما روگا ایں گوں۔ لس مہلوک ءِ کستیں جیڑہ ءُ پرابلماں دیما آرگا ایں۔ انوگا دا کہ استے سر بیتا، تئی گورا ہمینچو کہ آشوب اتگاں، ہمینچو کہ سختیں نوبت ءُ دور کستے تئی سرا چہ کہ گوستگاں، آ درسینانی اظہار تئی لٹریچر ءِ تہا بیتا۔ مرچی ہم کہ استیں تو کہ یک راجی حسابا یک جاورحالی ءَ چہ گوزگا ئے، یک کسے پیس کہ کنگائی ئے، ایشی ءِ اظہار ہم تئی فکشن ءِ تہا ہم مارا گندگا کئیتیں گوں، شاعری ءِ تہا ہم کسے مارا گندگا کئیتیں۔ اے دگہ گپے کہ زیکی تئی شاعری ءِ تہا بگندے چو ترپلیں رنگی ءَ آتا، چو سادگ ءُ سفاٹیں رنگی ءَ آتا۔ مرچی بگندے کہ استیں اشارہ ءِ توکا، علامت ءِ توکا کہ استیں آئیگا ایں۔ مرچی تئی زبان آ رنگ سفاٹ ءُ سادہ کہ استیں نہ ایں۔ اشارہ ءِ توکا، کنایہ ءِ توکا کسے وتی گپارا کنگا ہاں، وہد ءِ جبر ءِ کسے ردا یا کسے تئی زبان ءِ ہما کسے دیمروی کنگ ءِ سببا چہ کسے اے چیز بئیگا ہاں۔ منی ہیالاں کستیں تئی المیہ، تئی ڈکھ، تئی رنج، تئی راجی کستیں کہ ہما پراسسا کہ تو گوزگا اجتماعی صورتا، تئی لٹریچر ءِ توکا آئی ءِ اظہار کستیں بوگا۔ یا دگہ گپے کہ دنیگتا باز چیز بگندے باندا اے دنز ءُ گبار کہ استیں ترہاں کپنت ءُ باندا ایشی چدو مستریں کستیں ساچش دیما بیاہنت ءُ گوں کہ اکریں بلائیں المیاتی نوبتی ءَ چہ تو گوستگ ئے، باندا شتریں رنگی ءَ ایشی ءَ را کسے اظہار بہ بی۔ بلے مرچی ہم کہ استیں بازیں چوشیں گدار استاں، بازیں آزمانکاں، بازیں شعراں کہ آ یک وڑے نہ وڑے ءَ کہ استیں تو کہ ہمے تئی عصری کہ جاور حال ہے، آئی اظہار آئی تہا بیگا ہیں۔ انوں مئے ردانک ءِ، مطلب ما ردانک آزمانک ءَ زوریں۔ آزمانکی کتاب چاپ بوگایاں، یا ما کتاب جندا بزوریں، یا کتاب کہ دیما پیداک ایں۔ کتاب، بلے مزن مزنیں کتاب پیداک آں، تو بچارے شریں کتاب بھی پیداک آں، بلے بلوچ وانوک آئی وشت کنگا نہ کہ آئی سرا نویسگ بوگا نہ، آئی نام گرگ بوگا نہ، چنچو مزن مزنیں کتاب اتکا نام گرگ نہ با، بلے وشت کنوک نیستیں۔ سبب چی بوت کن؟ درآمدی یے یا کہ دلپروشی یے، چی یے؟ منی ہیال ءَ کتاب، شریں مزنیں کتاب تو کہ گوشے، مزنیں کتاب تئی گورا بہا سک باز بیگے آں۔ زیکی تئی گورا کہ ہما کتاب بہا بیگے ٹرینڈ بیتا، مرچی آئی ءَ چہ کسے گیشترے وانگ ہم بیگا آں۔ بلے اے کہ ریسپانس نہ کنگے آں یا کسے آئی سرا چمشانک دئیگ نہ بیگے آں، آئی سرا گپ و تران کسے نہ بیگے آں، اے کسے راج ءَ من نزاناں، بگندے یک کمو اے وڑیں نوبت کاہاں راجانی سرا کسے کاہنت گوں۔ بلے منی ہیال ءَ یک سبب ایش انت کہ میڈیا ءِ نوبتے، سوشل میڈیا ءِ کسے نوبتے، کم و باز یک پوٹو ءِ شیئر کنگا گوں یا یک ردی ءِ توکا، یک پیراگرافی ءِ توکا وتی درشان کنگ و جانا چٹائینگ والا کسے یک ٹرینڈے دیما اتکا گوں۔ اے ہم یک سببے بیت کنت کہ آ رنگا سنجیدگی سرا آیانا زیرگ، آیانی سرا چمشانک دئیگ، آیانی کسے دلبڈی کنگ یا قول تئیگا آیانا وشات کنگ ءِ ہما کہ رسائلانی تہا، جرائدانی توکا کہ یک ٹرینڈے بوتا، مردماں کسے نبشتہ کرتا، آ گندگا نزور کسے بوتا۔ اور چونکہ ما نوں وہد کم ہے مئے کرا، ما ترا یک گڈی سوال یہ کناں، جست یہ بھی کہ تو، چونکہ مارے مردم چارگا ہیں، گوشدارگا ہیں، اے پہ اشاں تئی کلوہ چی ہیں؟ نودربراں یا کہ وانندگاں یا کہ کماشاں؟ کلوہ منی ہمیش بھی کہ اول وشیں کہ تفاقی ہیں۔ مئے گورا کسے انچو کہ لٹریچر ءِ حوالہ ءَ چہ من تو کہ گپ کنگا اتیں کہ یک انتشاری کیفیت ءِ بار و بانگی ہیں، ادارہانی میانا، مردمانی میانا۔ اے انتشار ءَ کم کنگ ءِ واسطہ، اے بار و بانگی ءَ را کم کنگ ءِ واسطہ اولی شرط کسے تفاقی ہیں۔ اور راجی صورت ءَ، مجموعی راجی صورت ءَ کستیں ما ہما کہ پروسس ءَ یا ہما جاور حال ءَ کسے گوزگا ہیں، آ ہم کسے نگیگیں جاور حالے۔ ایشی ءِ گیشتر تقاضا ہمیش انت کہ ما دراہیں تکاں وتارا نز بیاریں، یکجائی ءَ کسے پیدا بکنیں۔ اور دومی ایش انت کہ وانگ ہیں، وانگ ءِ نیمگا ہمینچو کہ مئے راج کسے روت ءَ، ہمینچو گیشتر کسے وانندہ بی، آ گیشتر وتارا سرپد بی، وتی قومی جیڑہانا، معاملہانا سرپد بی۔ تہ منی کلوہ ہمیش انت کہ تپاک بباں، بواناں اور وتارا کسے سرپد بباں۔ ما تئی منت واریں کہ تو مارا وہد دات، قیمتی وہد دات، ما تئی دل ءِ جہلانکاں گوں منت واریں۔ شمئے ہم ما منت ءَ گراں۔ گلیں چاروکاں، اش ات مئے درشان ءِ مراگش، ڈاکٹر رحیم مہر صاحب ءِ وانگ و زانگ، پٹ و پول، بلوچی ادب، لبزانک ءِ سرا جوانیں رنگے ءَ گپ و تران کو۔ و نوں منا چندن ساچا اجازت بدے، اللہ ءِ میارے۔